aynalı çarşıya hoş geldiniz. Kıyafet قشنگه ولی خب دسر رو خوردیم. سلام، وقت شما بخیر. توی مسیر هستیم به سمت شهر چاناکاله. اینجا نزدیک سیلیوری هست که ساحل دریای مرمر است. اینجا بین راهمونه بچه‌ها، ببینید چقدر زیباست. بین راهی اینجوری دیده بودین؟ چه جایی؟ خب ما رسیدیم. بین راه چه بادی هم میاد. اینجا محدوده بادخیزی هست، بعد یه شل داره که بریم داخلش کمی قهوه و نسکافه و این چیزا میل کنیم. بعد حدوداً 50 کیلومتر هم داریم به چاناکاله. اینجا بچه ها میتونین هر مدل، حالا از استارباکس هم هست، هر مدلش رو بخواین اینجا هست. قیمت رو هم ببینیم. امریکانو. تو چه میخوری؟ امریکانو میزنیم تا بلند. آره. بچه ما رسیدیم ساحل زیبای چاناکاله. تو مسیرمون خیلی زیبا بود، واقعا مسیر جالبی داشت. همش یعنی یک سر خط ساحلی داشتیم دیگه. دقیقاً از کجا میبینی؟ Behind the clothes. Like there is. لحجه‌ش هم قشنگه. kolay gelsin. Teşekkür. İyi günler. بای بای. چقدر اینا خوشگلن. مشورا رو ببین چقدر زیباست. چقدر زیبای کاراشون، همه کار دسته. ما رسیدیم جلوی اسب دوبا. خیلی زیباست. اطلاعاتشون خواهی بگو به بچه ها. آره، این ماکت برای فیلم تروی بوده که چند سال پیش براد پیت بازی کرد اگه خاطرتون باشه، و اون فیلمی که با این اسب وارد قلعه شدن و یونانی‌ها و شکست دادن اون دشمنشون، و بعد از اون فیلم اینو هدیه دادن به این شهر. و اینکه چون که اینجا میگن که اون شهر تروی قدیم اینجا بوده. خیلی از جلو قشنگه، اصلا یه حس عجیبی به دست میده. ببینید که سربازا وارد قلعه نمیتونستن بشن و این داخل این اسب میرن قایم میشن و
کلا دور قلعه رو ترک میکنن بعد از 9 سال جنگ. بعد ساکنین قلعه فکر میکنن که دیگه جنگ تموم شده، این اسب میبرن داخل و شبونه اون سربازا از اسب میان بیرون و در قلعه رو باز میکنن و قلعه رو فتحش میکنن. اینم یادبود اون سرباز ترویا هست. سایه رو 3:30. البته ما الان 4 و 10 دقیقه این تقریبا 40 دقیقه عقب‌تره. حالا این احتمالاً خورشیدیه این دیگه. ساعت چیزه. این خورشیدیه. جالبه. این هم نقشه قدیم اون قلعه ترووا هست که توسط این اسب تونستن قلعه رو فتحش کنن. اینا چیه؟ اینا چون اینجا مرمر داره اینا آها آره دقیقا. اصلا به نام کوههای مرمر زیاد دارن. اینجاست دسرهای سنتی حلوایی که بعضی وقت داخلش بستنی هم میذارن. خیلی طعم خوشمزه ای داره. دقیقا اینجا روبروی اسکله. به این سبکه 150 لیوانی لیوانی. آره قیافش قشنگه ولی خب دسله رو خوردیم دیگه شیرینی نمیچسته. خب اینم اسب ترووا، سوغات شهر چاناکاله. کدومش این قشنگ تره؟ هر کدوم میدونی بگی. چقدر مغازش خوشگله. یعنی این شهر این اسبو میتونید خرید کنید. چقدر روسای جنگی. Sefa getirdiniz, şeref verdiniz. Çanakkale'mizin en kıymetli, en değerli hediyeleri hem de en güzel hatıraları. Yani birisi bunda başka Türklere destan olmuş. Aynalı Çarşı hoş geldin. Aynalı Çarşı'ya hoş geldiniz.
Hoş bulduk. Aynalı Çarşı nedir, Hoş bulduk. ne Hoş değildir bulduk. biliyor musunuz? Biliyoruz. Ne biliyorsunuz? ilk defa geliyoruz. İlk defa. İlk defa maşallah. Aynalı Çarşı türkülere destan olmuş. Dünyada 2000-1500 yıl önceki yapılan iki tane kubbeli bir dam varmış. Truva dönemlerinde. Çanakkale yok ama Boğaz var. Evet. Allah Hale Persler döneminde yapılmış öyle deniyor. Çünkü Persler Yunanistan'ı işgal etmek üzere 1 milyon Derken Persler, İranlılar. İranlılar. Persler döneminde yapılmış deniyor. Sağ Çok ol, Fars teşekkürler. İmparatorluğu döneminde. Evet. Daha sonra Osmanlı'ya geçiyor falan filan. Her geçişte yıkılıyor, yenisini yapılıyor. Fakat ilk yapıldığı zaman o dönemlerde ışık olmadığı için o devrin insanları ne kadar kaba çalışıyor. Taşları cilalamışlar. Cilalı taş yapmışlar. Yansıma yapmış. Ayna doğmuş burada. İlk aynanın doğuşu burası. İlk aynanın doğuşu. Onun için aynalı çarşı demişler. Kubbeleri tavanlarına yapmışlar. اولین آینه اینجا بوده. Evet. Hadise bu yani. Osmanlı'da atları Ama pes eşeklere ayna yapmışlar. her o ما رفتیم داخلش Osmanlı'da نگاه atları کردیم. eşeklere yapmışlar ayna. Sevgilileri yapmışlar. Sana senden güzel bir hediye bulamadım falan filan. Her yüzyıl kendisini geliştirmiş yani. Evet. Teşekkür ederim. Teşekkür Abi ederim. Trova en sağ ol. eskisi burada, doğru mu? Ben teşekkür ederim. İyi Selam olsun. akşamlar. Hadi güle güle. خیلی آدمای خونگرمی هستن این شهر. خب بچه ها ببینید منو این رستورانه. بعد اینجا غذای معروف خاصی نداره، یه نوع ماهیه که مخصوص اینجاست که ما الان رفتیم و متاسفانه بسته بود، میریم دیگه تا فردا. Bunlar şişler nasıldır? Mesela küçük mü, büyük mü? bir şiş mi? Şimdi şöyle, Adana'dan tek şiş var, bak 3 adet tavuk kanat. Bunlar adet. Bunlar da şiş. خب به این نتیجه رسیدیم که اینجا از غذای محلی خودشون بخوریم، چون اون ماهی که میخواستیم انتخاب کنیم و نداشتن و مجبور شدیم بیایم اینجا. کلا گرسیم بریم سراغ evet کباباشونه که حالا این رستوران به نسبت توی این شهر معروفه. خب حالا ببینیم واقعا معروف هست یا نه. و اینجا هم که برای پیده و این چیزاشه که الان فعلا کار نمیکنه. این پنیره رو چیز میذارن رو سالاد. خب رو سالاد میذارن، خیلی خوشمزه میشه چون الهام جون تست کرده که یه سالادیه، خیار و گوجه و نمیدونم فلفل و فلفل دلمه‌ای و بیبر و خیلی تنده ولی خیلی هم خوشمزه است. در کباب خب اینم کارشیک، قیافش که خوبه. اسکندر کبابش عالی بود، تست کردیم. بریم نوبت بعدی اینو تست کنیم. چای ما بنده چای شما خوشمزه نیست ولی خب آخه نه، چایای ترک واقعا خوشمزه است، یه طعم خاصی داره.
دوستان امشب ما هم که فوق‌العاده گذشت کنار این اسکله زیبا و ما میریم هتل و استراحت میکنیم. ان شاءالله برای فردا صبح کلی جای دیدنیشو میخوایم بگردیم. ماشین رو میبریم داخل کشتی و با اون میریم به سمت تنگه داردانل و موزه جنگ رو میبینیم و حتی قراره که بریم داخل یه زیردریایی مال مربوط به جنگ جهانیه اونم ببینیم. یعنی کلی دیدنیای قشنگ داریم که امیدوارم همراه اون باشین. به احتمال زیاد تو قسمت بعدی براتون میذارم.